آڪاش خاصخيلي کي کپي ته اسان کي نالا ٻڌائي. خليفو محمد عرس هڱورو، خليفو سجاد هڱورو ۽ محمد يوسف سومرو، صابر سومرو، ماما توت خاصخيلي ۽ اسان جو ناکو بادشاهه خاصخيلي باقاعدي هن ميلي جو خدمتگار ۽ بادشاهه خاصخيلي. رنگ رچي ويو باقاعدي ميلو مچي ويو هليو سائين باقاعدي موجود آهن انڪري به هتي زبردست ابا هتي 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 اسان وٽ نه ابا اسان ڊسٽرب ٿي وينداسين. ها با. سهڻو سائين محمود شاهه جيلاني جنهن موسي کي هار پاتو تاڙي وڄي تاڙي باقاعدي اسان جو موسو ڀلو پهلوان هو پراڻو پهلوان هو باقاعدي ڪئي شاگرد پيدا ڪئي پٽ پيدا ڪئي اڃا تائين به اسان جا وڏا قبرن ۾ به جاچا پاڙن اسين خانداني مل آهيون اسين نسلي مل آهيون شيدي. واه واه رنگ رچي ويو ميلو مچي ويو عنقريب ٽن ٽناٽن جا مقابلا شروع ٿي ويندا زبردست مقابلا شروع ٿي ويندا ۽ باقاعدي اسان جا پهلوان سلفي به ڪڍن موسي جي هار سميت موسي کي مبارڪيون هجن زبردست سهڻي سائين پير محمد شاهه باقاعدي موسي کي هار پاتو ۽ ساڻس گڏ سندن باقاعده پير جميل شاهه جيلاني، سائين پير حنيف شاهه جيلاني، پير گلاب شاهه جيلاني، پير منور شاهه جيلاني موجود آهن جيڪا هميشه قدي قديمي ميلو آهي صدين کان قائم آهي ميلو تمام ڪافي عرصي کان اسان ننڍي هوندي هتي مل سکياسين وياسين وري مل ابا اڳيان نه ويهو سائين جي اڳيان نه رکو انا مشڪ ها پريان پريان پاسي رکو هتان هي ڇوڪرا اٿاريو نه هي ڪرسي اڳيان نه وڌايو ڪرسي پريان لين ڪريو هي هتان اٿاريو ماڻهو ملاکڙو خراب ڪري ڇڏيندا اوهين ابا هي جيڪا پٽ تي ويٺا آهن نه پٽ تي انهي کي هتان اٿاريو پريان. رنگ رچي ويو، ميلو مچي ويو، عنقريب هتي ٽن ٽناٽن جا مقابلا شروع ٿي ويندا ۽ گادي نشين پوتال پاڻ ميلي جا ڌڻي هميشه جي دستور موجب سائين پير محمد شاهه جيلاني پوتو، پير جميل شاهه جيلاني، سائين پير حنيف شاهه جيلاني، سائين. پير گلاب شاهه جيلاني، سائين پير منور شاهه جيلاني باقاعدي پڄي ويا آهن، عنقريب زبردست ملاکڙو شروع ٿي ويندو ۽ فقير نبي بخش ڪلمتي پهتو آهي ۽ باقاعدي رنگ رچي ويو، ميلو مچي ويو، عنقريب ٽن ٽناٽن جا مقابلا شروع ٿي ويندا، مزي وارا به هتان نه رک هيڏانهن اسان ڏانهن نه رک زبردست. به وسي، چارئي طرف برسات به وسي، پوء نور شاهه جي ميدان ۾ توهان ڏسو پيا، توهان ڏسو پيا اهي طاقتون آهن، اهي کٽي ستا آهن، توهان ڏسو پيا ته ملاکڙو جاري آ، چارئي طرف مينهن آ، واهه نور شاهه بادشاهه تنهنجي ڪرامت، واهه نور شاهه هي سائين جيلاني آ، جنهن ۾ ٻيڙا تاريا، انهي جو اولاد آ هي، مڙئي جان ناهي. هاء هاء صدقي وڃان مور ڏٺي مور واھ نور شاھ بادشاھ تنهنجو ميلو گهٽ ۾ گهٽ گهٽ ۾ گهٽ 20 25 30 سال ٿيا آهن هي ميلو آئون ڪرندو آهيان مون بلڪل هي هڪڙو سال به ميلو ڪونه ڇڏيو آهي هڪڙو سال به مون ميلو ڪونه ڇڏيو آهي من هونداسين ڪڏهن به هلندا هئاسين هينئر پوڙها ٿي ويا آهيون اڃا شروع ڪريون ٿا پوء به ويٺا آهيون جيلاني جي ميلي ۾ جيلاني زنده باد. محمد يوسف جڏو آج به ڄاڻو يا ته هن ميلي ۾ وڙهيو آهيان. هي امير جو فرزند آ. هٿ پئجي ويا. محمد درس گيل موري کان پوتو آ. ٽوٽي ٿيو اسان کي نه ڏيار. اسان کي نه ڏيار. ها هٿ پئجي ويا. محمد موسيٰ ملاح پوٽو منهنجو نالي ڀائي غلام الله کان هولاڻي محمد موسيٰ هولاڻي صاحب. هن ميلي جا ڌڻي، هن ميلي جا مالڪ شهنشاهه پهچي ويا، سائين محمد شاهه بادشاهه. سائين محمد. سائين جميل شاهه بادشاهه پهتو آ گاڏي نشين سائين باقر شاهه جو فرزند سائين حنيف شاهه جيلاني پهتو آ سائين پير غلام شاهه جيلاني پهتو آ سائين پير محمد شاهه جيلاني صاحب مونکي 5000 وارو هار وڌو ۽ سائين مونکي هر سال. ۽ سائين جميل شاهه جيلاني جيڪو سائين باقر شاهه جو فرزند آ اهو به موجود آ اهو به مونکي هار وجهندو آ مهربانيون سائين جميل شاهه جيلاني صاحب جو ۽ سائين حنيف شاهه جيلاني جيڪو پير حنيف شاهه جيلاني صاحب ۽ سائين غلام شاهه جيلاني صاحب سائين منو. نديم ملاح ۽ نصر رشيدي ملاح جي مقابلو سخت تن تناتن جو مقابلو شروع ٿي ويو زبردست مقابلو شروع ٿي ويو شيدي باقاعدي وارا به طرح گهمائي پيو ملاح بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي زبردست مقابلو سخت جاکو شيدي جو شي سدا والو ملاح مارڻ جي ڪوشش ڪئي ٿورو پريان رهو ابا اڳيان نه اچو زبردست مقابلو مزي وارو مقابلو تن تناتن جو مقابلو لڳو پيو آهي هوشيار شيدي هاء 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 ملاح واه ملاح واه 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 نصرالله شيدي انعام جو الله کي انعام ڏني سندس قرب. دوستو پهلوانا ملو اڏا وچ تي وڙهو هو ماڻهو اڳيان ٿا اچن ملو اڏا وچ تي وڙهو ملاح. بيعزتي ڪندو ڪير به هجي. ڪو به پهلوان گلاس ۾ نه اچي ۽ جيڪو به هيڏانهن اڳيان ايندو ان کي اسان ويهاري ڇڏينداسين. هٿ پئجي ويا رزاق شيدي رزاق شيدي. محمد يوسف خليفو جيڪو نور شاهه بادشاهه جو خليفو آهي تنهن مونکي 200 روپيا انعام ڏني آهي ۽ محمد يوسف خليفو ٿورائتو آهيان جي پنهنجي مول درگاهه مرشد تي خوش ٿيندي مونکي 200 روپيا انعام ڏني آهي دوستن کي يارن کي ڀائرن کي عرض ٿا ڪريون ته سائين هڪڙو ڪوٽ ڦيٿو کنيو آهي آء به سائين جا مريد آهيو توهان به انعام ڏيو. هي واه عنايت خاصخيلي واه واه ري واه. هاء صدقي وڃان مون ٽٽلي سيد محمد شاهه جيلاني صاحب رامچند ڪاراچند جو ڀاء سائين محمد شاهه جيلاني کي بوشڪي جو پٽڪو اوڍائي رهيو آهي. هوشيار هٿ پئجي ويا هليا هوشيار ملاح صدام ملاح صدام ملاح هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو گلدستو خاص ڪلي نه هوشيار هوشيار ملاح صدام ملاح ۽ گلدستو خاصخيلي ڪراچيء جو قلعو ڪراچيء جو پهلوان. جميل شاهه بادشاهه جو ٿورائتا آهيون جنهن اسان کي 5000 وارو هار وڌو. سائين محمد شاهه اوهان عنايت ڏيو عنايت کي قلعو ڏيو. هي خاصخيلي تمام بهترين مل آهي ان کي انعام ڏيو خاصخيلي کي. واه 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 موت قلعي. هاء هاء لا سائين نور شاهه بادشاهه تنهنجو ميلو ميلو مچي ويو رنگ رچي ويو اي هاء هاء واه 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 هي ڏاڙهي خميس وارو هيٺي خميس واري کي دس ايندو سمتل فيصلي جو اوٺو ماري ويو اوٺو. بابا ائين هڻو هٿ نه ڳالهايون مل ڪريو ڇا ڳالهايون لائوڊ وارو ڳالهايو ڪونه ۽ هٿ هڻو اسين مل ٻڌائينداسين اوهان جي هٿ پئجي ويا. مل ڏسو هي مل ڏسو. مهمان ڪرسي ڏني. ڪراچي جي صدام جا لاها ڪڍي ڇڏيا، کڻو پنهنجي ڀاء کي رنڊيء ۾ ويڙهي. جگر جلني هي دل گهٻرا رها هي، محبت ڪا جنازه جئه رها هي. علي علي بول دم نه رهي ڪو علي دا حب کڻو لاش کي لاش لا اله الا الله محمد رسول کڻو ڀاڄ وڃي ويڙي سائين کي لويون ۽ سائين کي هار ۽ لنگون لويون جيڪي سائين کي پنهنجا مريد وجهي رهيا. واه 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 جيلاني توهان جو ميلو ميلو نچي ويو رڳ رچي ويو. واه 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 چارئي طرف برسات پئي هلي هي هوا ٿڌي پئي لڳي. نور ذرا سائين ڀلي سنڌ ٽي وي پوري سنڌ ۾ يا پوري دنيا ۾ ٽي وي هلندي آهي نور حسن سولنگي جي. ۽ سائين مل ڏسو. تون هلو ڀلو گهڙي گهڙي بيٺو آهين پيرن جي مٿان پير تي ڪونه ڏٺا آهن ڇا؟ چاچا وٺي هليا آهيون سائين ڏني آهي توکي اڃا ڇا کپي بابا؟ هي سخي جو در آ هي سخين جو در آ علي علي بول هي کڻي ڪونه ايندا آهن جيڪو به ملندو آ جيڪو به سائين کي ملندو آ اتي درگاهه تي خرچ ڪندا آ. ۽ غلام نبي هڱورو پهتو آهي اسان جي ملاکڙي ۾ جيڪو باقاعده عبدالڪريم سومرو پهتا آهن. دوستو اوهان جي سامهون جيڪي جوڙي آئي آهي خان هي ضلعي گهوٽڪي جو آهي ۽ پنجاب جو به آهي رحيم يار خان ۾ به هن جا گهر آهي پنهنجو ضلعي گهوٽڪي ۾ به ۽ خان محمد شورو اها جوڙي ملاکڙي ۾ وڏي مان وڏي ۽ پهرين جوڙي جي جوڙي آهي. منهنجي آيل مهمان چوندا آهن نبي بخش قلعه واحد سان آيل مهمان اپيل ته اها جوڙي بل جي لائق خصوصي بل ضروري آهي. هر شورا. شورو ۽ خان اعواڻ. شورو ۽ اعواڻ دل جهڙي جوڙي آ. شورو قسم خدا جو غلام حسين سان رجب رحيمي سان الاء ڪهڙن ڪهڙن پهلوانن سان مقابلا ڪيا آهن. هاء ري شورا خان بهادر شورو ٻيو مل ڪير به انهي ميدان تي نه اچي ابا يوسف اها هڪڙي مل ٿئي ماڻهو مزي سان ڏسن. پوء وري اوهين ميدان تي اوهان کي گهرايان ٿو، اڃا ڪير به نه اچي، متان نه ڪنهن کي ڪجهه چئي وجهان. مهرباني، مهرباني، ٿوري دير، مل اوهان جون ڪرايون ٿا، ڪير به ڪونه رهجندو، پر آيل مهمان کي مل هڻڻ ڏيو، جيڪو گهوٽڪي کان آيو آهي، اسان جي مرشد جي ميلي ۾. ڀاء گلزار گبول جو 1000 رپيا بل شورو تي 5000 رپيا انشاء الله تعالي اڃا بل وڌندو چاچا واحد بشڪ جو نبي بشڪ جو بل ضروري آ ابا اٿاڻ سائين جو بل ٿيندو دعا جو ۽ درگاهه جا بل به آهن مين درگاهه جو بل جيڪو خوش نصيب ڏسندو درگاهه جي نالي جو بل چاهي ڪيترو به هجي اهو ڪروڙ کان مٿي هوندو آهي چاهي درگاهه جي نالي جو بل بل اهو هوندو آهي. هوشيار ٿي خان اعواڻ پنجاب ۽ سنڌ جو مقابلو هيڏا خان شورو خان اعواڻ باقاعده هن جوڙي تي 3000 رپيا انعام ۽ محمد درسي جا 500 رپيا لال محمد لاشاري جو 1000 رپيا ۽ ٻيو الله تنهنجو ٻڌايو بل هوشيار ٽن ٽنا ٽن مقابلو سخت مقابلو واهه ڀلي خان اعواڻ ۽ خان شورو ضلعو ٺٽو ۽ پنجاب گهوٽڪي هوشيار سنڌ ۽ پنجاب جو مقابلو لڳو پيو آهي، مزي وارو مقابلو لڳو پيو آهي، زبردست مقابلو لڳو پيو آهي، ڪير به اٿي نه. زبردست خان اعواڻ. ملهه پهرين مقابلو سخت زبردست انعام جو گلدستي کي هاء هاء اواڻ هاء اواڻ عنايت خاصخيلي جو قدر ڪريو بلوچ جو قدر ڪريو انعام جو پهلوانن کي ۽ اسان انعام کڻندي به انعام عڪاسي ٻه ٻه ڄڻا مٿو پيا هڻون سڀني کي منهنجي اپيل آهي ته اسان ڏانهن به انعام موڪلين ٽن ٽناٽن جو مقابلو باقاعدي هوشيار. زبردست مقابلو خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان خان بهادر شورو باقاعدي واه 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 مل گڏ بابا. ميرا پٽ جڏهن به ميلي ۾ ويٺو هئين ڪيڏانهن ويندين هيڏو سارو ايندو ڪير چورائيندو خاشقلي ۽ چمن جو. او شورا گهوٽڪيء ۾ لڳي اهڙو ٻاء اهڙو ٻاء جو هو ٺٽي ۾ اچي ته هن کي شورو ۽ شيدي ياد هجن. ٺڪا کائيس اهڙو ڌڪ ڏينس جو ته آئون هجان ته پارسل ڪريان ها. يا الله توکي شوري پارت. ابا مل ابا مل پهلوان. ملن کي کپي ته ٽول پڙهائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو آ ۽ غريب مل گڏ واڇا. سر موسي کي سڏ ڪري انعام ڏني ۽ ساڻس گڏ ابا عبدالڪريم سومري به انعام ڏني اسان لاهور وارن کي قرب هوشيار. ابا ڪرايون ٿا نه اسان سڀ ڪم ٿا ڪيون قرب هوشيار هوشيار. هوشيار خان بهادر شورو ۽ خان اعواڻ سنڌ ۽ پنجاب جو مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي هوشيار شورو شورا هن گهوٽڪي واري جو اهڙي مل ڪري جو ڄاڻ هن کي خبر پئي ضلعي ٺٽي ۾ ملائي نني پيا دادلو تياري ڪري ۽ ڪاشف جوکيو. سائين فرحان شاهه اياز شاهه جو ننڍو ڀاء سهڻو سيد يا الله توکي پارت شوري جي شورا او شورا خوش آهي هل تاڙي لڳي دوستي ري لاء تاڙي لڳي هي ملئي ملاقات.